سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشان علي بيتساب كمي تخونو كل سلام من ساميري مسكن بوغني سلامي نسخاتكم ون باقزال لهم هو سلامكم بزح ترف كل اللي بعد تمر تسفعية انقعد ما نيشان علي بالسلام مزاقم نيلو معنتي فيديونا زخوين كعا كم تلومج واقا ورقي لو معنتخا وسيخ دوك أنيسو نزل بنايوش تعدي واقا ورقي كرينا ورقي لو معنتون كافت زنبرو قني سولو مالتيو تايزا أكل قناش غير نزبل لو معنتي جون عسراوي كعا سنة عسرتا سلستا علاتك أدامي زخون زلا اسكعبيري فتسابة نختكتاتلو بأخرتي عدم نشانا لي حدش تزخونكم سابسكرايب لبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختبرتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كاولبي نامسكن كيدك عبيت وي معري سنة يسأنحي سنة مكتتار እንግዲህ ጅታት ሕዋቴ ተመልስና ሰራኺ ባኔና بالمجمرة نريو بعل عسرت 4 كاراتي كون لما عندي سنة 13 ويكعجون عسرة بناي إثيوبيا بهراو بانكي زوج أواقع نحنت جرام ورقي بناي أمريكا دولار ب7 شعات ندوي 85 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعب بعسد خلتشحن 703 قرشنيو كشات أوعي لزلو بهراو بانكي سلازي كافتي زنبورناي بقربت مالي بكباب 8 قرشنيرو ني حدا قرشي قناش غيرونيو مالتيو قتيلنا نريو بعل 15 كاراتي كخون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج أواقع ني 1 جرام ورقي بناي أمريكا دولار ب85 ندوي 64 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعا بعسرت 3600 شعاتنيو كشيت وعي لزالو مالتيو قتيلنا نريو بعل 16 كارات بعل 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج أواقع ني 1 جرام ورقي بناي أمريكا دولار بتسعن حدن ندوي 35 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعا بعسرت 4500 16 قرشنيو كشيت وعي لزالو زي نايت ورقي طرا ገንዘብ ብቻ እዩ ያው ትወርቅስ ና ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ናይ ቫት ናይ ማለት ናይ ግብሪ ናይ ገዛ ኽራይ ናይ ሰራሕተኛ ከይታ ሓሰበ ናይ ታወርቂ ናይ ዲዛይን ናብ ዲዛይን ዘይተቀየረ ዋጋ ብቻ ያው እዚ ከይትደናገሩ ምእንታን ማለት እዩ ቀጥልና ንሪኦ በዓል 17 ካራት ይክኸውን 17 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ب97.08 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب15,423 كشيت وعيلو زلو مالتيو قتيلنا نريو كم تزفلت بتحمي تفلت الناس زلو قونجو كارات 18 كاراتيو 18 كارات بإثيوبيا درجة بتشازي خونس بأفريقيا درجة يلون بعرب هجراتهم بأوروبا هجرات بدعمي تفتاو نزل وعينة ورقي بعل 18 كاراتيو 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج زواجا لحنت جرام ورقي بناي أمريكا دولار ب200 ندوي 96 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب10,330 قرشنيو كيشوطو وعيلو زلو بهراو بانكي مالتيوم بمقطع نريو خعا بعل 19 كاراتي كخون 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج أواقع ني 1 جرام ورقي بناي أمريكا دولار ب208.48 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب17,338 قرشنيو كشيت وعيل زلو مالتيو قتيلنا نريو بعل 10 كاراتي كخون بعل 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج أواقع ني 1 جرام ورقي بناي أمريكا دولار ب114 ندوي 21 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب10,149 قرشنيو كشيت وعيل زلو مالتيو انكدي 10 بعل 10 كارات نايت ورقي نصهنا انتي زأكل ورقي كم 100% زي انتي زأكل برسنت حازي انتلكمني كم 80% ورق غيره ات 10% دما
ካልኦት ዓይነት ማዕድናት ሓዊስካ ዝስራሕ ዓይነት ወርቂ እዩ ማለት እዩ ስለዚህ ብጣዕሚ ጠንካራና ያው መብዛሕትኡ እቲ ዝዓበየ ብወርቂ ዝስራሕ ኮይኑ ካብ 18 ካራት ዘለፀስ በዓል 20 ግን መብዛሕትኡ ሰብ ዝመርፆ 18 እና 21 ካራት እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት ይኸውን 21 ካራት በኢትዮጵያ ደረጃ ኢሉውን በአፍሪካ ደረጃ ዘይኾነስ በዓለም ደረጃ ብጣዕሚ ተፈላጥነት ወይ ከዓኒ ተፈታውነት ዘለዎ ዓይነት ወርቂ እዩ ብጣዕሚ ቆንጆ ወርቂ ኮይኑ ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ119.00 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,052 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እዚ ብናይ ብሄራዊ ባንኪ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እያ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ121.3 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,959 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ እስካብ ሕዚ ዝረአናዮም ዓይነት ካራት ንዝተፈላለየ ዓይነት መጋየፂ ዝጠቕሙ ኮይኖም ሕዚ ንሪኦም ከዓኒ እኒ ኢንቨስትመንት ንመጋየፂ ዘይምከሩ ዓይነት ካራት ኢና ክንርኢ በዓል 23 ካራት እዩ 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ131.32 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,867 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ እንግዲህ ካፍቲ ዝነበረ ዕዳጋ ብጣዕሚ ቅናሽ አርኢና ዝኒዮ ኣብ መወዳእታ ንሪኦ ከዓኒ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ በዓል 21 ካራት ይኸውን 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ137.00 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,775 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እዚ ኣብ ናይ ውሽጢ ዓዲ ብናይ ውሽጢ ዓዲ ዋጋ ክኸውን ከሎ ኢሉውን ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ወርቂ እዩ ማለት እዩ እንግዲህ ኣብ ዝሓለፈ ሰም ብጣዕሚ ወሲኹ ነይሩ ኢለኩም ነይረ ካብኡ ከዓኒ ቅድሚኡ ቀኒሱ ነይሩ ካብቲ ዝወስኹ ከዓ ሓዚ ቀኒሱ እኒሄና ዝሮ ግን ቆንጆ ዕዳጋ እዩ ዝኒሆ ናይ ምግዛእ ሓሳብ ዘለኩም ወርቂ ናይ ምግዛእ ሓሳብ ንዘለኩም ተገዛእኹም እውን ብዙሕ ማለተይ ብዙሕ ኪሳራስ የብሉን ቅናሽ ይኒሆ ኣብዚ ሕዚ ግዜ ንምሻጥ ግን ብዙሕ ኣይምከርን ምክንያቱም ያው ብጣዕሚ ቫይራል ዝወፀሉ ብጣዕሚ ዝወስኸሉ ግዜ ስለ ዘሎና ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ዕለት 13 ወይ ከዓ ጁን 20 ከምዚ ይመስል ነይሩ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እያ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ኣይትረስዑ ሓሳብ ርኢኹም እውን ኣብ ኮሜንት ጻሓፍለይ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ عسي زلفي سيسيلي يفسحالو الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتاكلو عسي زلفي سيسيلي يفسحالو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو زباني كديدة عبد السماء سيسن الدنيا قد خطلة